أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن تاۋابىئ دېگەن دەرسىمىزنى بۇنىڭغا داۋاملاشتۇرغان بولۇپ، مۇشۇ دەرسىمىزنى داۋاملاشتۇرغان بولۇپ، بۇنىڭ بۇ تاۋابىئ ئەسلىدە بەش خىل بولغان بولىدۇ. نەئت، تەۋكىد، يەنىچۇ ئەتف ۋە ئەتفۇن نەسەق، يەنى بەدەل دېگەندىن ئىبارەت، مەسىلەن. بۇنىڭدا نەئت بىلەن تەۋكىد تۈگىگەنتى. كەلگەن يېرىمىز ئەل-ئەتف دېگەن مۇشۇ ماۋزۇسىدا توختاپ قالغانتۇق. ئىنشائاللا بۈگۈن شۇ كەلگەن يېرىمىزنىڭ ئۆزىنى داۋاملاشتۇرىمىز دەرسىمىزنى. ئىنشائاللا، ئاللا خالىغان يەرگە قەدەر ئىنشائاللا. ئەل-ئەتف، ئەتف دېگەن لۇغەت مەنىسى بىر نەرسىگە مېھرىبانلىق قىلىش، ھېسداشلىق قىلىش، ئۇنىڭ تۇيغۇسى بىلەن بولۇش دېگەندەك مەنانى ئۇقتۇرىدىكەن. ئىستىلاھتىكى، ئەمما نەھۋى ئۆلىمالىرىنىڭكى ئىستىلاھتىكى مەنىسى نېمە دېگەندە، بۇ بىر نېمە دېگەندە، ئەتف دېگەنلىكنىڭ ئۆزى بۇ بىر تابىئ، بىر ئەگەشكۈچى بىر ئىسىمنى كۆرسەتمەكچى. كى بۇ ئەگەشكۈچى ئىسىم جامىت بولىدىغان، مەسىلەن، ھەم جامىت بولىدىغان، ھەم بۇ سۈپەتكە ئوخشايدىغان بۇ ئىسىم. سۈپەتكە ئوخشايدۇ. سۈپەتنىڭ ئۆزى ئەمەس، ئەمما سۈپەتكىچۇ ئوخشايدۇ. قانداقكى سۈپەتنىڭ مەۋسۇپنى ئىزاھ قىلىشتا، روشەنلەشتۈرۈشتە ئالاھىدە رولى بولغانغا ئوخشاش، بۇ ئەتفنىڭچۇ، يەنى بۇ مەتبۇ تابىئنىڭ ئۆزىدىن ئىلگەركى بولغان مەتبۇنى روشەنلەشتۈرۈشتە ئالاھىدە رولى بار دېمەكچى ئىكەن. سۈپەتكە ئوخشايدۇ، ئەمما سۈپەتنىڭ ئۆزى ئەمەس. نېمە دېسە، ئۆزىنىڭ ئىلگەركى ئىسمىنى روشەنلەشتۈرۈشتە ۋە ئۇ ئىسىمنىڭچۇ مۇستەقىل بولماسلىقىدا، قانداق سۈپەتنىڭ ئۆزى مۇستەقىل بىر ئىسىم ئەمەستى. ئۇ مەۋسۇپقا تايىناتتى. مەۋسۇپسىز سۈپەتنىڭكى ئورنى يوقتى-دە. ئانىڭغا ئوخشاش بۇ نېمىچۇ ئەتپى بايانمۇ ئۆزىنىڭ مەتبۇسىنى روشەنلەشتۈرۈشتە ۋە ئۆزى مۇستەقىل بولالماسلىقتا سۈپەتكىچۇ ئوخشايدۇ. ئەمما سۈپەتنىڭ ئۆزى ئەمەس. بۇ مۇشۇنداق بىر خىل تابىئ، يەنى بىر ئىككىنچى بىر ئىسىم ياكى ئەگەشكۈچى بىر ئىسىم. نېمىگە دېسە ئۆزىدىن ئىلگەركى ئىسىمغىكى مەتبۇدا دەيدۇ. بۇنىڭ ئۆزى نۇھاتلارنىڭ كۆز قارىشىدىكى، يەنە نەھۋى ئۆلىمالارنىڭكى كۆز قارىشىدىكى ئەتپىدىن ئىبارەت بۇ مەنىسى بۇ، بۇنىڭ ئىستىلاھ مەنىسى بۇ ئەتپىنىڭكى. مۇسەننىپ دەيدۇ تۆۋەندە، العطف إما ذو بيان أو نسق، والغرض الآن بيان ما سبق، فذو البيان تابع شبه الصفة، حقيقة القصد به منكشفة، فأولينه من وفاق الأول، ما من وفاق الأول النعت ولي، فقد يكونان منكرين كما يكونان معرفين، وصالحا لبدلية يرى في غير نحو يا غلام يأمرا، ونحو بشر تابع البكري، وليس أن يبدل بالمرضي. ئەمما بۇ يەردە ئەتف مۇسەننىپ زىكىر قىلغانغا ئوخشاش، بۇمۇ، بۇ ئەتف ئىككى قىسىم بولىدىكەن-دە. ئەتف يا زۇ بايان، بايان نېگىز بولىدۇ. ئەتف زۇ بايان دېگەنلىكىمىزنى بىز ھازىر مۇشۇ دەرس قىلماقچى بولغان، يەنى بايان خاراكتېرلىك، ئۆزىنىڭ ئىلگەركىسىنى بايان قىلىدىغان بايان نېگىز بولىدۇ. يەنى ئەتپى بايان بولىدۇ دېمەكچى. ئەتفى يا ئەتفى بايان بولىدۇ، ياكى ئەتپۇ نەسەق بولىدۇ. ئەتپۇ نەسەق بۇ تۆۋەندە كېلىدۇ، ئىككىنچى، مۇشۇنىڭ تۆۋەنكى بابىدا ئەتپۇ نەسەق بولىدۇ دەيدۇ. ئىككى قىسىم بولغان بولۇپ، ئىككىسىنىڭ بىرسى ئەتپۇ نەسەق، بۇ تۆۋەندە كېلىدۇ. ئىككىنچىسى بولسىچۇ، ئۇ ئەتپۇ بايان. ئۇ ئەتپۇ بايان بولسا، مۇشۇ بابنىڭدىكى مەقسەت بولسىچۇ. ئەتپ يا نېمىدۇر؟ ئەتپۇل باياندۇر، بايان ئىگىسىدۇر ياكى ئەتپ نەسەقتۇر. ئەتپۇ بايان، والغرض الآن بيان ما سبق. مەقسەت ھازىر ئۆزىنىڭ ئىلگەركى بولغان نەرسىنى بايان قىلىشكى، مەتبۇنىڭ ھالىنى بايان قىلىش. ئەتپۇ باياندىن بولغان مەقسەت نېمە دېسە، ئەتپۇ بايان دېگەن بىر تابىئ، بىر ئەگەشكۈچى. ئۇ ئىسىم جامىد. قانداقكى، مەسىلەن، أقسم بالله أبو حفص عمر دېگەن ئوخشاش. ئۆمەر نېمە بۇ؟ مانا بۇ تابىئ. ئەتپى بايان. بۇ ئۆمەر، ئەبۇ ھەفس دېگەن ئەبۇغا تابىئ بولدى. ئەب دېگەن ئۆزى ئەسمائى سىتتىنىڭ قاتارىدىن تەنە. من ذاك ذو إن صحبة أبانا والفم حيث الميم منه بانا دېگەندەك. بۇ يەردە بۇ ئەسمائى سىتتە ئالتە ئىسىم، يەنى قانداق بولاتتى؟ رەپئى ئوقۇلغان يەردە ۋاۋ بىلەن ئوقۇلاتتى. نەسب ئوقۇلغان يەردىچۇ، ئامىل ناسىب كېلىپ قېلىپ قالسا، ئېلىپ بىلەن ئوقۇلاتتى. أباك، أخاك، حماك، هناك، فاك، ذا مال دېگەندەك. ئەگەر ئامىل جار كېلىپ قېلىپ قالسىچۇ، يا بىلەن ئوقۇلاتتى. أخيك، أبيك، حميك، هنيك، فيك، ذي مال دېگەندەك. ئەمما يەردە ئەخۇ، ئەبۇ نېمە بولدى؟ بۇ ۋاۋ بىلەن ئوقۇلدى. چۈنكى بۇ ۋاۋ بىلەن ئوقۇلۇشى بۇ مەرفۇ. بۇ أقسم بالله دېگەن، أقسم دېگەن بۇ پېئىلنىڭكى، پېئىل مادىنىڭ پائىلى. پائىل، تەبىئىيكى، ئۇ نېمە بولات، رەپئى بولاتتى. بۇ يەردە ئەمدى ئېراب زاھىر بولمىدى، ئېراب ئەسلى بولمىسىمۇ، ئېراب پەرئىي بولدى. يەنى ئەسلى ئېراب بولغان داممىدىنچۇ پەرئىي بولغان ۋاۋ نىيابەتەن كەلدى. بۇ ۋەجدىن بۇ يەردە ئەبۇ ھەفسنى بۇنىڭدا، ئەي، أقسم دېگەن پېئىلنىڭ پائىلى بولدى. ھەم بۇنىڭ ئۆزى مەتبۇ بولدى-دە. ئۆمەرچۇ دېگەن ئۆمەر ئەتپۇل بايان بولدى. ھەم بۇنى تابىئ دەپ ئاتايمىز. نېمىگە دېسە، ئەبۇ ھەفسغا تابىئ. ئەنە ھەم جامىد. بۇ ئىسىم جامىد، مۇشتەق ئەمەس. ئەمما سۈپەتكىچۇ ئوخشايدۇ. قانداقكى سۈپەتمۇ ئۆزىنىڭ مەۋسۇپىنى روشەنلەشتۈرۈپ بېرىش رولى بارتى. بۇنىڭدىكى بۇ ئىسمى جامىدتىن ئىبارەت بۇ نېمە بولغان ئەتپى بايان دەپ كەلگەن بۇ ئىسىم، ئىسمى جامىد. بۇ خىل تابىئ بولغان ئىسىم، ئىسمى جامىد سۈپەتكە ئوخشايدۇ ھەم نېمە دېسە ئۆزىنىڭكى ئىلگەركىسىدىكى ئەبۇ ھەفس دېگەن ئىسىمنى روشەنلەشتۈرسە. قەسەم قىلدى ئاللا بىلەن ھەفسنىڭ ئاتىسى. بۇ ھەفس دېگەن شۇ ۋاقىتتا، بۇ جىق ئادەم بىر ئۆزىنىڭ بالىۋاقىلىرىنى ھەفس دەپ ئىسىم قىلىپ قويىدىكەن-دە. قايسى ئەبۇ ھەفسىدۇ دېگەن مۇنداق بىر خىل ئېھتىماللىق، بىر خىل مۇبھەم بار. بۇ مۇبھەمنى كۆتۈرۈۋېتىش ئۈچۈن ياكى تېخىمۇ بىر روشەن بولسۇن ئۈچۈن ئۆمەر دېگەن بۇ ئىسىم جامىد كەلدى. بۇ ئەبۇ ھەفس دېگەن بۇ ئىسمىچۇ مەتبۇنى روشەن قىلىپ بەردى. ھەم بۇ ئۆزى مۇستەقىل ئەمەس ئىدى. قانداقكى سۈپەتمۇ مۇستەقىل بولمىغاندەك، بۇ يەردىكى ئۆمەرمۇ مۇستەقىل ئەمەس. ئۆزىنىڭكى مۇستەقىل بولماسلىقىدا دەيدۇ. بۇ دېمەك، ئاشۇ ئەۋۋەل قىسىمكى ئەبۇ ھەفسقا تابىئ دېمەكچىدە. ئېرابى قانداق بولغان بولسا، رەپ بولغان بولسا رەپ، زەۋەر بولغان بولسا زەۋەر، زىر بولغان بولسا زىر، نەكىر بولسا نەكىرىن، مەرىپ بولسا مەرىپە، مۇپرەت بولسا مۇپرەت، تەسنىيە بولسا تەسنىيە، جەمئى بولسا جەم. مۇشۇنىڭغا ئوخشاش نەرسىلەردە مۇشۇنىڭغا ئەگىشىدۇ. قانداقكى سۈپەتمۇ ئۆزىنىڭ مەۋسۇپىغا ئەگىشەتتى، ئەگەشكەندەك دەيدۇ. مەقسەت بۇ يەردە ماسەبەقنى بايان قىلىش. ماسەبەق دېگەن ئۆزىدىن ئىلگەركى بولغان ئىسىمنى بايان قىلىشكى، مەتبۇنى بايان قىلىش. بۇ ئەتپى باياندىن مەقسەت نېمە؟ مەتبۇ، ئۆزىدىن ئىلگەركى ئىسىمنى. شۇنى روشەنلەشتۈرۈش ۋە شۇنىچۇ بايان قىلىش، شۇ مەقسەت دەيدۇ. خوش. ئەمدى بۇ يەردە پەزۇل بايانى. فذو البيان تابع شبه الصفة، حقيقة القصد به منكشفة. زۇل بايان. زۇل بايان دېگەنلىكنىڭ ئۆزى نېمە دېگەندە، يەنى ئەتپى بايان، باياننىڭ ئىگىسى، بۇ بىر تابىدۇر دەيدۇ. تابىدۇر، سۈپەتكە ئوخشىغۇچىدۇر. يەنى سۈپەتنىڭ ئۆزى ئەمەس، سۈپەتكىچۇ ئوخشىغۇچى. مەقسەتنىڭ ھەقىقىتى ئاش بايان بىلەن روشەن بولىدۇ. ئاش زۇل بايان بىلەنكى، يەنى ئاش ئەتپى بايان بىلەن مەقسەت ئاشكارا بولىدۇ. قانداقكى، أقسم بالله أبو حفص عمر دېگەندە، بۇ ئۆمەرسىز ئەبۇ ھەپس، ھەپسنىڭ دادىسى دېگەن، بۇ ھەپس قايسى ھەپسنىڭ دادىسى؟ بۇ مۇبھەملىك يەنە بار-دە، بۇنىڭدا ئىبھاملىق تېخى كۆتۈرۈلۈپ كەتتى. ئۆمەر دېگەندىن كېيىن، باشقا ھەپسنىڭ ئاتىسى دېگەنلەرنىڭ ھەممىسىنى نېمە قىلىۋاتىدۇ؟ ھەممىنى يوق قىلىۋاتىدۇ. پۈتۈن ئىبھام يوقايدۇ. روشەنلىشىدۇ. دېمەك، مەقسەتنىڭ ھەقىقىتى ئاش تابىي بىلەن، باياننىڭ ئىگىسى بولغان، يەنى ئەتپى بايان بىلەن روشەنلەشكۈچىدۇر دەيدۇ. مەسىلەن، ئۆمەر دېسەك ئەتپى بايان، بۇ ئەبۇ ھەپسنى ئاشكارا قىلىشىدۇر دەيدۇ. ئەمما يەردە بۇ نېمىدىنچۇ دېگەندە، بۇ ئەتپى باياننىڭ تەرىپى نېمە بولدى دېسە، ئەتپى بايان دېگەن هو التابع الجامد المشبه للصفة في إيضاح متبوعه وعدم استقلاله. ئەتپى بايان دېگەن تەرىپى شۇ. هو التابع الجامد المشبه للصفة في إيضاح متبوعه وعدم استقلاله. بۇ يەردە تەرىپتىكى ئەل-جامىد دېگەن گەپ بىلەنچۇ، بۇ ئەس-سىپە چىقىپ كەتتى. بۇ يەردىكى قەيت، قەيت ئېھتىرازى. جامىد دېگەن گەپ بىلەن سۈپەت چىقىپ كەتتى. تەرىپاتتىكى جامىد دېگەن گەپ بىلەن التابع الجامد المشبه للصفة في إيضاح متبوعه وعدم استقلاله دېگەن مۇشۇ تەرىپاتتىكى، ئەتپى بايان تەرىپىدىكى ئەل-جامىد دېگەن گەپ بىلەن نېمە چىقىپ كەتتى؟ سۈپەت چىقىپ كەتتى. چۈنكى سۈپەت يا مۇشتەق ياكى مۇشتەققە تەئۋىل بېرىلگەن نەرسە. ھەم ئۇنىڭ كەينىدىكى نەرسىلەرنىچۇ دېگەندە، ئۇنىڭ كەينىدىكى نەرسە نېمە ئىدى دېسە، في إيضاح متبوعه. ئۇنىڭ بىلەن تەۋكىد ۋە ئەتپۇن نەسەق بۇ چىقىپ كېتىدۇ. چىققانىڭ بىلەن في إيضاح متبوعه دېگەن گەپ بىلەن تەۋكىد ۋە ئەتپۇن نەسەق، تاۋابىئنىڭكى، بەش تاۋابىئنىڭ بۇ ئىككى قىسمى بۇ چىقىپ كېتىدۇ. چۈنكى بۇ تەۋكىد ۋە ئەتپۇن نەسەق دېگەنچۇ ئۆزىنىڭ مەتبۇسىنى ئاشكارا قىلمايدۇ بۇلار. ۋە بەدەل، نېمە، بۇ ئىككىسى بۇنى ئاشكارا قىلمايدۇ. بۇ چىقىپ كېتىدۇ دەيدۇ. قانۇن بىلەن دېگەندە، في إيضاح متبوعه دېگەن. ۋە بەدەل جامىد بۇ چىقىپ كېتىدۇ. چۈنكى بۇ بەدەل جامىد دېگەنچۇ مۇستەقىل بۇ. مەيەردە نېمە دېدى؟ بۇ ئۆزىنىڭ مۇستەقىل بولماسلىقىدا دېگەن. في إيضاح متبوعه وعدم استقلاله. ئۆزىنىڭ مۇستەقىل بولماسلىقىدا. نېمىگە ئوخشايدۇ؟ سۈپەتكە ئوخشايدىغان بۇ تابىئ جامىد دېگەن بۇ تەرىپنىڭ قاتارىدىن في إيضاح متبوعه بىلەن تەۋكىد نەسەق چىقىپ كەتتى. ۋە بەدەل جامىد دېگەن گەپنىڭ ئۆزى، بەدەل جامىد دېگەن گەپ بۇ چىقىپ كېتىدۇ، چۈنكى بۇ بەدەل ۋە جامىدچۇ، بۇ مۇستەقىل دەيدۇ. بۇ ئۆزىنىڭكى مۇستەقىل بولماسلىقىدا سۈپەتكە ئوخشىغۇچى دېگەن. خوش. تأويلينه من وفاق الأول ما من وفاق الأول نعت ولي. ئەمدى ئەتپى بايان دېگەن گەپنىڭ ئۆزى بىز سۈپەتكە ئوخشىغۇچى دېگەن گەپلەرنى بىز يۇقىرى تەرىپاتتا ئاشۇ سۈپەتنىڭ ئۆزى ئەمەس، ئەمما سۈپەتكىچۇ ئوخشىغۇچى دەپ. تابع الجامد المشبه للصفة. سۈپەتنىڭ ئۆزى ئەمەس، ئەينى ئەمەس، سۈپەت ئوخشىغۇچى دېگەن. ئەم لازىم كېلىدۇ مۇشۇ ئەتپى باياندىچۇ. مەتبۇغا ئۇيغۇنلىشىش مۇۋاپىق كېلىدۇ. خۇددى سۈپەتكە ئوخشاش. فأولينه دېگەنچۇ يېقىن قىلغىن، يېقىن قىلغىن. نېمىگە؟ ئاش ئەتپۇ بايانغا. من وفاق الأول. ئەۋۋالقىسىغىچۇ ئۇيغۇن كەلگەن نەرسىدىن بىر نەرسىنىڭكى ئۇيغۇن كەلدى سۈپەت. ئەي، ئەۋۋالقىسىغا كەلگەن مەتبۇغا ئۇيغۇن كەلگەن نەرسىنىڭ ئۆزىدىن سۈپەتكە، سۈپەت، مەسىلەن، ئۆزىنىڭكى مەتبۇسىغا ئۇيغۇن كەلگەن نەرسىنىڭ ئۆزىدىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزىنى ئەتپۇ باياننىڭ ئۆزىگىمۇ يېقىن قىلغىن. سۈپەتتە دېمەك، لازىم كەلگەن نەرسىنىڭ ئۆزى، يەنە مەتبۇ سۈپەتتە قانداق بولغان بولسا، بۇ نېمىدىمۇ، مەنئۇتتا قانداق بولغان بولسا، نەئەتكە شۇ نەرسە لازىم كەلدى. ئاڭغا ئوخشاش، مۇشۇ ئەتپۇ باياننىڭ ئۆزىمۇ شۇ نەرسىنىڭ ئۆزىنى لازىم قىلغىن، شۇ نەرسىنىڭ ئۆزىنى يېقىن قىلغىن دەيدۇ. يەنى دېمەكچى، ئەتپۇ بايان دېگەنچۇ، بۇ سۈپەتكە ئوخشايدىغان نەرسە. بۇنىڭغا بۇ مەتبۇ، بۇ ئەتپۇ باياندا قانداق قىلىش كېرەك؟ مەتبۇنىڭ مۇۋاپىق بولۇشى لازىم. مەتبۇ قانداق بولغان بولسا، بۇنى، بۇ ئەتپۇ بايانمۇ شۇنداق بولۇشى كېرەك دەيدۇ. خۇددى سۈپەتكە ئوخشاش. كېيىن ئۇيغۇن كېلەتتى-دە بۇ سۈپەت ئۇ مەۋسۇپقا ياكى ئۇيغۇن كېلەتتى بۇ سۈپەت مەنئۇتقا. ئىئرابىدا، تەرىپ، تەنكىردا، تەزكىر، تەنىستە، مۇپرەت، تەسنىيە، جەمئىيدە. مۇشۇنىڭ ئۆزىنى يېقىن قىلغىن، دېمەك، ئەتپۇ بايانمۇچۇ ئۆزىنىڭ مەتبۇئىغا يېقىن بولغان نەرسىنىڭ ئۆزىگە يېقىن بولۇشى لازىم. ئۆزىنىڭ مەتبۇدا تېپىلغان نەرسە مۇشۇ ئەتپۇ باياننىڭ ئۆزىدىمۇ تېپىلىشى كېرەك. قانداقكى سۈپەتتىن تېپىلغانغا ئوخشاش. سۈپەتتىمۇچۇ ئۆزىنىڭ مەۋسۇپتا تېپىلغان نەرسىنىڭ ئۆزى تېپىلىشى لازىمتى، ئەتپۇ باياندىن تېپىلىشى كېرەك دېمەكچى. خوش، فقد يكونان منكرين كما يكونان معرفين. بەزى بولۇپ قېلىپ قالىدۇ. بۇ نېمە؟ بۇ ئىككىسى. يەنى ئەتپى بايان دېمەكچى-دە. بۇ ئەتپى باياننىڭكى مەتبۇئىسى. فقد يكونان دېگەن بەزى بولۇپ قالىدۇ. بۇ ئىككىسى. قايسى ئەتپى بايان؟ بۇ ئەتپى باياننىڭكى مەتبۇئىسى. يەنى تابى ۋە مەتبۇ. بۇ ئىككىلىسى نەكىر بولۇپ قېلىپ قالىدۇ. قانداقكى بۇ ئىككىلىسى مەرىپ بولۇپ قالغانغا ئوخشاش، بەزىدە نەكىر بولۇپ قالىدۇ دەيدۇ. ئەسلى نەھۋىيلەرنىڭ كۆپىنچىسىچۇ بۇ ئەتپى بايان ۋە ئۇنىڭكى مەتبۇئىسىنىڭكى نەكىرە ئىكەنلىكىنى ئىنكار قىلغان. بۇنداق ئىش بولمايدۇ. ئەتپى بايان ۋە ئۇنىڭ مەتبۇئىسى مەرىپ بولىدۇ، نەكىرە بولمايدۇ دەپ كۆز قاراشقا بارغان. كىم؟ نەھۋىي ئۆلىمالارنىڭ كۆپىنچىسى. بۇ قاتاردا مۇسەننىپمۇ شۇ قاتاردا ئىدى. ئۆزرەن، مۇسەننىپ بۇنىڭ جاۋازىغا بار. نەھۋىي ئۆلىمالارنىڭ كۆپىنچىسى ئەسلى بۇ بولمايدۇ. تابى، ئەتپى بايان ۋە ئۇنىڭچۇ مەتبۇئىسى ئىككىلىسى نېمە بولۇش كېرەك دېگەندە مەرىپ بولىدۇ دېگەن. ئەمما نەكىرە بولمايدۇ دېگەن. كۆپىنچە نەھۋىيلار مۇشۇ كۆز قاراشتا. بۇنىڭكى نەكىرە ئىكەنلىكىنى ئىنكار قىلاتتى. ئەمما بۇنىڭ دۇرۇس ئىكەنلىكىنى بەزىلەر دۇرۇس دېگەنلەرمۇ باركەن-دە. شۇ دۇرۇس دېگەنلەرنىڭ قاتارىدا مۇسەننىپ بار دەيدۇ. قايسىنىڭ؟ ئەتپى بايان، تابى ۋە مەتبۇ بۇ ئىككىلىسى نەكىرە بولۇپ قېلىپ قالسىمۇ دۇرۇس دەيدىغانلارمۇ باركەن. شۇ دۇرۇس دەيدىغانلارنىڭ قاتارىدا كىم بار دېگەندە، مۇسەننىپ رەھمەتۇللاھى ئەلەيھ بۇمۇ بار دەيدۇ. مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى قۇرئانى كەرىمدە كەلگەن ئايەت كەرىمىنىڭ ئۆزىگە قارىساق، مەسىلەن، بۇ ئەتپى بايان، يەنى تابى ۋە ئۇنىڭكى مەتبۇئىسىنىڭكى نەكىرە بولغانلىقىنىڭ قاتارىدىن، مەسىلەن، ئايەت كەرىمدە، مەسىلەن، توقد من شجرة مباركة زيتونة. يەنىچۇ، ويسقى من ماء صديد دېگەن. مانا زەيتۇنە ئەتفى بايان دەيدۇ-دە، شەجەرە ئۈچۈن. زەيتۇنە شەجەرە ئۈچۈنچۇ ئەتفى بايان. دېمەك، بۇ بۇمۇ نەكىرە بولدى، شەجەرە. زەيتۇنە، بۇ تابىچۇ، ئەتپى بايان، يەنى بۇمۇ نەكىرە بولدى. ويسقى من ماء سديد دېگەندە ما، بۇمۇ ھەم نېمە بولدى؟ نەكىرە ۋە سەدىد بولغان ئەتف بايان، بۇ ما ئۈچۈن بولغان. بۇ ھەم نەكىرە بولدى. ئايەت كەرىمە كەلدىغۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ چوقۇم ھەممىسى لازىم، مەرىپ بولۇش لازىم ئەمەس. نەكىرە بولسۇن، بولىدۇ دېگەنلەر بولدى. شۇنىڭ قاتارىدا مۇسەننىپمۇ بولىدۇ، نەكىرە بولسا بولىدۇ دېگەن قاتاردا دەيدۇ. وصالحا لبدلية يرى في غير نحو يا غلام يأمرا. دېمەك، ئەتپى بايان بولغان نەرسىنىڭ ھەر قاندىقىچۇ بەدەل بولۇشقا يارايدۇ دېمەكچى. ئەتپى بايان بولغان نەرسىنىڭ ھەممىسى يۇرا، كۆرۈلىدۇ. ئاشۇ ئەتپى باياننىڭ ھەممىسىنى يارايدىغانغا كۆرۈلىدۇ. بەدەلىيەت ئۈچۈنچۇ ياراملىق بولۇشقا كۆرۈلىدۇ. يۇرا. بۇ نائىب پائىلى ئاشۇ نېمە؟ ئەي، ئاشۇ بايانغا، ئەتپىل بايان قايتىدۇ-دە، كۆرۈلىدۇ ئۇ ئەتپى باياننى سالىھەن. ئۇ ئۇنىڭكى مەپئۇل، ئىككىنچى مەپئۇلۇن بىسى. نائىب پائىلى زەمىر، مۇستەتىر، يەئۇدۇ ئىلە ئەتفىل بايان. يۇرا، كۆرۈلىدۇ ئاشۇ ئەتپى باياننى. يارايدىغان، ياراملىق كۆرۈلىدۇ. نېمىگە؟ بەدەلىيەتكە. دېمەك، ھەرقانداق ئەتپى بايانچۇ بەدەل بولىدۇ دېمەكچى دەيدۇ. ئەتپى بايان بولغان نەرسىنىڭ ھەممىسى بەدەل بولۇشقا يارايدۇ دېمەكچى. زەرەبتۇ ئەبا ئەبدىللاھى زەيدەن دېگەن. مانا بۇ ھەم ئەبا ئەبدىللاھى زەيدەن. ئۇردۇم مەن ئابدۇللاھنىڭ ئاتىسىنى، يەنى زەيدنى ئۇردۇم دېگەندەك. بۇ زەيدەن، بۇ نېمە؟ بۇ ئەتفى بايان دەيدۇ. ئەبا ئابدۇللاھدىن ئەتفى بايان. ھەم بۇ زەيدەن بەدەل دېسەك بولىدۇ دەيدۇ. لېكىن في غير نحو يا غلام يأمرا. يا غلام يأمرانىڭ ئوخشىشىنىڭ غەيرىدە يارايدۇ. ۋە ونحو بشر تابع البكري وليس أن يبدل بالمرضي. ۋە بىشرىننىڭ ئوخشىشىدا، ئوخشىشىنىڭ غەيرىدە يارايدۇ. ئەمما يا غۇلام يەئمۇرا، بۇنىڭدىچۇ؟ بۇنىڭدا يارىمايدۇ. بۇنىڭدىكى بۇ ئەتپى بايان، بۇ بەدەلىيەتكە، يا غۇلام يەئمۇرانى، بۇنىچۇ، بۇ ئەتپى باياننى بۇنى بەدەل قىلىشقا بولمايدۇ. ما بىشرىن دېگەننىڭ ئۆزىدىمۇ شۇنداق دەيدۇ. مەسىلەن، أنا ابن التارك البكري بشر عليه الطير ترقبه وقوعا دېدۇق. دېسەك، مۇشەدىكى بىشر بۇ نېمىتى؟ بۇ تابىئىتى بىكرى ئۈچۈن. بۇنىڭ ئوخشىشىدا ھەمچۇ بۇ نېمە قىلىنمايدۇ، بۇنى بەدەل قىلىشقا بولمايدۇ دەيدۇ. تابىئ دېيىشكە بولىدۇ، ئەمما بەدەل دېيىشكە بولمايدۇكى. وليس أن يبدل بالمرضي. بۇنى بەدەل قىلىش رازى بولۇنغان ئىشلارنىڭ قاتارىدا ئەمەس. قايسى؟ يا غلام يأمرا وأنا ابن تارك البكري بشر عليه الطير ترقبه وقوعا دېگەن بۇ ئىككى مىسالدىكى، ئىككى ئۆرنەكتىكى بۇ نېمىلەر؟ بۇ ئەتپى بايانلار، ئەتپى بايان. ئەمما بۇچۇ بەدەل بولۇشقا يارىمايدۇ دەيدۇ. مانا بەدەل قىلىشقا بولمايدۇ. يا غۇلام يەئمۇرانىڭ ئوخشىشىنىڭ غەيرىدىكىسى بولسا، ھەرقانداق ئەتپى بايان ئۇ ۋاقىتتا ئۇنىچۇ بەدەلىيەت قىلىشقا ياراملىق دەپ كۆرۈلىدۇ. ۋە بىشرنىڭ ئوخشىشىنىڭ غەيرىدە ھەم شۇنداق. ئەمما بىشرنىڭ ئوخشىشىچۇ، بۇ ھەم بەدەلىيەت ياراملىق دەپ كۆرگىلى بولمايدۇ. بىشرنىڭ ئوخشىشىنىڭ غەيرىدە. كى تابىئىتى بۇ بىشر نېمىگە؟ بىكرىغا تابىئىتى. بۇنى بۇ بەدەل قىلىش تېزى رازى بولغانلارنىڭ قاتارىدا، رازى بولۇنغان ئىشلارنىڭ قاتارىدا ئەمەس دەيدۇ. دېمەك، مۇسەننىپ بۇ قائىدىدىن بۇ ئىككى مەسىلىنىچۇ ئىستىسنا قىلىۋالدى. ئىككى ئۆرنەكنى، ئىككى مىسالنى. يا غلام يأمرا، يەنە بىرىگىچۇ، أنا ابن تارك البكري بشر عليه الطير ترقبه وقوعا دېگەندىن ئىبارەت. بۇ يۇقىرىقى كۈللى قائىدىدىن. نېمىتى ئۇ كۈللى قائىدە؟ ھەر قانداق ئەتپى بايان بولغان نەرسىنىڭ ھەرقاندىقىچۇ بەدەل بولۇش دۇرۇس دەپ، بۇنى كۇللۇ ما جاز دەپ، ھەرقانداق دەپلىك بىلەن ئومۇمىي ھۆكۈم قىلىۋاتقان قائىدە كۈللىي بولغان. مۇشۇ قائىدە كۈللىينىڭ قاتارىدىن مۇشۇ ئىككى مەسىلىنى چىقىرىۋالدى، ئىستىسنا قىلىۋالدى دەيدۇ. ھەم بۇ ئىككىسىچۇ پەقەت بۇ تابىنىڭ ئەتپى بايان بولۇشى دۇرۇس. يا غۇلام يەئمۇرا بىشرىن، نېمە؟ ئەنە ئىبنۇ تارىكىل بىكرى بىشرىن. بۇ ئىككىسىدە يەئمۇرا غۇلامدىن تابى بولسا، نېمە بولسا بولىدۇ؟ ئەتپى بايان بولسا بولىدۇ. ئەمما بەدەل بولۇشقا بولمايدۇ. بىشرغىچۇ بىكرىدىن ئەتپى بايانلىقلا تەيىن تاپىدۇ. ئەتپى بايانلا بولسا بولىدۇ. ئەمما ئۇ بەدەل بولالمايدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، بىرىنچىسى، بۇ، مەسىلەن، نېمە ئۈچۈن دېگەندە، بۇنىڭدا، مەسىلەن، ئىككى مەسىلىنى ئىستىسنا قىلىۋال دېگەن. بىرىنچىسى، مەسىلەن، تابىئىي مۇپرەت. قايسى؟ غۇلام مۇپرەت بولدى. ھەم بۇ غۇلام مەرىپە بولدى. ھەم مۇئرەب بولدى. ۋە مەتبۇ بولسا، ۋە مەتبۇ ھەم نېمە؟ بۇ مۇنادا. يا غۇلامدىكى غۇلام، بۇ مەتبۇ، مۇنادا. يا غۇلام يەئمۇرا دېگەن. ھەم بۇ يەردە يەئمۇرا بۇ ئەتپى بايانلا بولسا بولىدۇ بەس. ئەتپى بايانغىلا تەيىن تاپىدۇ. ئەتپى بايان بولۇشلا سالاھىيىتى بار بەس. ئەمما بەدەل بولۇشقا بولمايدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، بەدەل دېگەن ئامىلنىڭ تەكرار تېپىش نىيىتى ئۈستىگە قۇرۇلغاندا. يەنى يا غۇلامۇ يەئمۇرا دېگەنلىكىمىزنى ئەسلى تەقدىرى نېمە دېگەندە، يا غۇلامۇ يا يەئمۇرا دېمەكچى ئىدى. يا ما يەردە ئەتلۇبۇ، ئەدئۇ، ئەرجۇ دېگەن مەنانى ئۇقتۇرىدۇ بۇ يانىڭ مەنىسى. يا غۇلامۇ دېگەنى، يەنى ئەدئۇ غۇلامەن، ئەتلۇبۇ غۇلامەن دېمەكچى. يانىڭ ئەسلى مەنىسى ئەدئۇ ۋە ئەتلۇبۇ مەنىسى. دېمەك، بۇ يەئمۇرا، بۇنىڭدىن بىز بەدەل دەپ قاپ قالساق، بۇنىڭ ئۆزىدە يەنە ئاشەدىكى بىر ئامىلكى، ئەدئۇ يەئمۇرا ياكى ئەتلۇبۇ يەئمۇرا دېگەن مۇشۇ ئامىلنىڭ تەكرار تېپىش نىيىتى ئۈستىدە بولغان بولىدۇ. ئۇ ۋاقىتتا بۇ يەئمۇرانىچۇ دېگەندە، بۇنى دامما ئۈستىگە مەبنى قىلىش لازىم بولىدۇ. قانداقكى مۇنادا ئىسىم نەكىرە بولسا، يا غۇلامۇغا ئوخشاش. ئۇ نېمە بولغاندا، ئىسىم نەكىرە بولغاندا پەقەت داممىنىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ. يا مۇھەممەدۇ، يا رەجۇلۇ، يا غۇلامۇ، مەسىلەن، دېگەندەك، نەكىرە بولسا، مەسىلەن، يا مۇھەممەد سەقۇ ئەلەمىيەت بولدىغۇ. مەسىلەن، يا رەجۇلۇ، يا غۇلامۇ، يا سابىييۇ دەپتۇ-دە. ھەممىسى بۇ نېمە؟ مۇنادا نەكىرە بولدى، مۇپرەت بولدى. بۇ ۋاقىتتا دامما ئۈستىگە مەبنى بولىدۇ. دامما ئۈستىگە مەبنى قىلىش ۋاجىپ مۇنادانى. بۇ ۋاقىتتا ئەگەر بۇ يەئمۇرانى ئەمدى بىز بۇنىڭدىن بىز بەدەل دېسەك، غۇلامدىن بەدەل دېسەك، بۇنىڭ ئامىلىنىڭ تەكرار تېپىش لازىم كېلىدۇ. يەئمۇرانىڭ ئۈستىگىمۇ، يەنى يا يەئمۇرا دېيىش توغرا كېلىدۇ. بۇ يەئمۇرانىمۇچۇ دامما ئۈستىگە مەبنى قىلىش توغرا كەلگەن بولىدۇ. يا يەئمۇرۇ دېگەندەك. بۇ ۋەجدىن بۇنىڭدا قانداق بولمايدۇ؟ بۇ بەدەل بولمايدۇ دېمەكچى. ئەتپى بايان بولسا بولىدۇ، يەئمۇرا غۇلامدىن، ئەمما بەدەل بولۇشقا بولمايدۇ. چۈنكى بەدەل دېيىش سۆزى ئامىل ئاشانىڭ ئۆزىدە تەكرار تېپىش، لاياقەتلىك ئامىل تەكرار تېپىش نىيىتى ئۈستىگە قۇرۇلغان. بەدەل دېگەننىڭ ئۆزىچۇ ئامىل بار دېمەكچى دەيدۇ شۇ بەدەلنىڭ بېشىدا. قانداقكى مۇبەددەل مىنھۇنىڭ ئۈستىدە ئامىل بولغاندەك، بەدەلنىڭ ئۈستىدە بىر ئامىل بار دېگەننى كۆرسىتىپ تۇرىدۇ دەيدۇ. ئىككىنچى نېمە دېسە، ئىككىنچى ئىستىسنا قىلىنغان مەسىلىلەر قايسىتى ئۇ دېگەندە، ئەنە بۇ تارىكىل بىكرى بىشرىن ئەلەيھى تايرۇ تەرقەبۇھۇ ۋۇقۇئا. مەن بولسام تارىكنىڭ بىر تەرك ئەتكۈچى، بىر تاشلاپ قويغۇچى ئوغۇل كىمى بىكىرنى، بىكىرنىكى ئۇ بېكىرىكى، ئۇ كىمتى ئۇ بېكىرى؟ بىشىر دېگەن ئادەمنى تاشلاپ قويغان ئادەم مەن. شۇ تاشلاپ قويغان ئوغلى. ئۇ يارىدار بولۇپ ئۆلەي دەپتىكەن. ئاز بىر تۈزلەڭلىككە بىر تاشلاپ قويدۇم، تېخى جېنى چىقماپتۇ دېگەندەك. عليه الطير ترقبه وقوعا. ئۇنىڭ ئۈستىگە ئۇچارلىقلار ترقبه وقوعا. چۈشكۈن شۇنداق، بۇ قاچان جېنى چىقار، جېنى چىقىپ ئۆلسە بىز يېسەك بولاتتى دەپ، ئۇچارلىقلار شۇنىڭ كۆز ماراپ تۇرىدۇ دەيدۇ. عليه الطير ترقبه وقوعا. ئاشۇ دېمەك، تاشلاپ قويغان ئادەم مەن دەيدۇ. مەن بولسام تاشلاپ قويغۇچىنىڭ ئوغلى. بېكىرنى تاشلاپ قويغۇچى ئۇ ئادەمنىڭ ئوغلى. ئۇ بېكىر كىم؟ بىشىر دەيدۇ. بىشىر مۇشۇنىڭ بېكىرىنىچۇ ئەتپىل بايان دەيدۇ. ھەرگىز ئۇنى بەدەل دېگىلى بولمايدۇ دەيدۇ. بۇنى ئىستىسنا قىلدى. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ ئىككىنچىسى مەسىلە شۇ-دە. ئىككىنچىسى بۇ يەردە تابى خالىي بولدى، ئەلىپ ۋە لام. بىشىر تابىدىن، تابى مانا. ئەل بىشىر بولسۇن گەپ يوقتى. ئەل بىكرىگە ئۇيغۇن كەلگەن بولاتتى، مەتبۇغا. ياكى مۇبەددەلۇ مىنھۇغا. بۇنى بەدەل دەيلى دېسەك، ما خاپىل كېلىپ چىقىدۇ. ئەمما بىشرى مانادا نېمە يوق؟ ئەلىپ ۋە لامدىن خالىي. مەتبۇ بولسا ئېلىپ لام بىلەن. ئەل بىكرى، مانا، مانا ئېلىپ لام بار. بىشرىنچۇ ئېلىپ ۋە لام يوق. بۇنىڭغا قانداق قىلىندى دېگەندە، ئەل لام بولغان بىر سۈپەتنى ئىزاپە قىلىندى-دە. بۇنىڭ قانداق قىلىندى؟ بىر ئەل لام بولغان بىر سۈپەتنى ئىزاپە قىلىنىپ قويغان بولدى. مەسىلەن، ئۇنىڭدىن باشقا، أنا ضارب الرجل زيد دېگەنگە ئوخشاش. أنا ابن تارك البكري بشر دېگەنگە ئوخشاش. مۇشۇندا مەسىلەن، أنا ابن ضارب الرجل زيد دېگەندە، بۇ زەيدنىڭچۇ ئەتپى بايان بولۇش تەيىن تاپىدۇ بۇ ۋاقىتتا، ئەگەر ئەتپى بولۇش، ئەتپى بايان دېيىش توغرا كېلىدۇ. ئەمما بۇنى بۇ ئەر-رەجۇلدىنچۇ بەدەل دېگىلى بولمايدۇ. چۈنكى بەدەل دېگەن ھېلى دەپ ئۆتكەندەك ئامىلنىڭ تەكرار تېپىش نىيىتىدە ئۈستى بولىدۇ-دە. بۇ ۋاقىتتا بۇ تەقدىرى نېمە دېگەن بولىدۇ دېسە، أنا ضارب زيد دېگەن بولىدۇ. أنا ضارب زيد دەپ. بۇ الرجل مۇبەددەلۇ مىنھۇ، بەدەل مۇبەددەلۇ مىنھۇنىڭ ئورنىدا دېگەن بولغاندىكىن، مۇنداق چۈشەنگەندىكىن، مەن الرجلنى ئېۋېتىپ، أنا ضارب زيد دېيىش توغرا كېلىدۇ. ئەمما بۇ ۋاقىتچۇ بۇنى، بۇ الرجلدىن بۇ زەيدىننى بەدەل دېگىلى بولمايدۇ. چۈنكى بەدەل دېگەنلىك ئامىلنىڭ تەكرار تېپىش نىيىتىدە بولغان بولىدۇ-دە. ئۇ ۋاقىتتا لازىم كېلىدۇ-دە، تەقدىرى أنا ضارب زيد دېيىش توغرا كېلىدۇ. بۇ دۇرۇس ئەمەس. ئىزاپەتنىڭ بابىغا بارساق، مەسىلەن، ئۇ مۇداپقا ئېلىپلامنىڭ ئۆزى كىرىپ، مۇداپ ئىلەيغا ئېلىپلام كىرمەي، مۇداپقا ئېلىپلام كىرىش، بۇ تامامەن قائىدىنىڭ خىلاپى. بۇنداق ئىش بولمايدۇ-دە. ئۇ ۋەجىدىن بۇ ھەم دۇرۇس ئەمەس. شۇڭا بۇ پەقەت بۇ ئىككىسى، قايسى؟ يا غلام يأمرا، أنا ابن تارك البكري بشر عليه الطير ترقبه وقوعا. يەنى بىشر ئوخشاش بۇ ئىككىسىچۇ، بۇ پەقەتلا ئەتپى بايان بولۇشقا يارايدۇ، ئەمما بەدەلىيەت بولۇشقا يارىمايدۇ، دەيدۇ. كۆرۈلىدۇ ئاشۇ ئەتپى باياننى، ياراملىق كۆرۈلىدۇ بەدەلىيەتكە. نەدە دېسە، يا غۇلام يەئمۇرانىڭ ئوخشىشىدىن غەيرى، پەقەت بۇنىڭدا كۆرۈلمەيدۇ. ۋە بىشرنىڭ ئوخشىشىدا ھەم كۆرۈلمەيدۇ، ئۇنىڭ باشقىسى كۆرۈلىدۇ، دەيدۇ. كېيىن بىشركى تابىئ بولسا، بىشرى بىكرىغا تابىئىتى دەيدۇ. بەيت ئاشۇنداق. وليس أن يبدل بالمرضي. ۋە بۇنى رازى بولۇنغان ئەمەس، نېمە قىلىشقا رازى بولغان ئەمەس، بەدەل قىلىنىشقا رازى بولغان ئەمەس. ئەمما ئەتپى بايان قىلىشقىچۇ ئۇنىڭغا رازى دېمەكچى، دەيدۇ. دېمەك، بۇ يەردە بىشر ئەتپى بايان. بۇنى بەدەل دېيىشكە بولمايدۇ. بۇ ۋاقىتتا، چۈنكى بۇنىڭدا تەقدىرى أنا ابن تارك بشر دېگىلى بولمايدۇ. أنا ابن تارك بشر دېگىلى بولمايدۇ. مۇداپۇن ئىلەي ئېلىپلامسىز، مۇداپ ئېلىپلام بىلەن. بۇنداق بۇ قائىدىنىڭ خىلاپى قالسا بولمايدۇ، دەيدۇ. قائىدىنىڭ خىلاپى بولۇپ قالغان ۋاقىتتا. خوش. ما دەرسىمىز بۇنىڭ تۈگەيدۇ. كېيىنكى دەرسىمىز ئىنشاللا داۋاملاشتۇرىمىز. وآخر دعوانا الحمد لله رب العالمين.